اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. ای وقت ما موجود استم د علی ماډل های سکول هزاره ټاون. د اینجی از طرف بانی قومی مرکز یک پریس کانفرنس استه، او ره شمو هم گوش کنین، بینگرین که چی موگه د باره حالیه که یک طرف عباس نجار نامی یک بچه یک واقعه شده بود. او ره شمو گوش کنین که د ازو سلسله چی پریس کانفرنس استه. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. ہم انتہائی افسوس اور غم و غصے کے ساتھ قوم کو یہ اطلاع دیتے ہیں کہ گزشتہ شب قومی مرکز آمد کے موقع پر علامہ محمد آصف حسینی پر ایک بزدلانہ قاتلانہ حملہ کیا گیا۔ اس حملے میں عباس علی نجار ملوث ہے، جو معروف تخریبی عناصر تقی اسدی کا آلۂ کار ہے۔ قومی مرکز اس حملے کی شدید الفاظ میں مذمت کرتا ہے اور حکومت وقت و قانون نافذ کرنے والے اداروں سے مطالبہ کرتا ہے کہ ان عناصر کے خلاف فوری اور سخت قانونی کارروائی عمل میں لائی جائے۔ ہم اس موقع پر قوم کو چند اہم نکات سے آگاہ کرنا ضروری سمجھتے ہیں۔ نمبر 1، قومی مرکز ہر قسم کے تشدد اور بدامنی کے خلاف ہے۔ ہم نے ہمیشہ برداشت، حکمت اور پرامن جدوجہد کا راستہ اختیار کیا ہے۔ تشدد اور بدمعاشی کے ذریعے مسائل حل نہیں ہوتے، بلکہ بگڑتے ہیں، اور ہم ان منفی روشوں کی کھل کر مذمت کرتے ہیں۔ نمبر 2، ہمارا نصب العین قوم کو متحد کرنا اور مسائل کو اخلاص اور ایمانداری سے حل کرنا ہے۔ ہم سیاسی، سماجی اور قومی سطح پر ہر ممکن کوشش کر رہے ہیں کہ قوم کو تقسیم کرنے والے عناصر کو ناکام بنایا جائے۔ نمبر 3، ہزارہ ٹاؤن کے معاملات اور موجودہ بد انتظامی سے قومی مرکز کا کوئی تعلق نہیں۔ گزشتہ 20 سالوں سے یہاں کے مقامی اختیار دار اور تمام تر معاملات اور سیاہ و سفید کے مالک تھے، مگر چونکہ ہم سچ بول رہے ہیں اور اصلاح کی بات کر رہے ہیں، اس لیے مفاد پرست ٹولے اور مافیاز ہمارے خلاف یکجا ہو چکے ہیں اور سوشل میڈیا سمیت ہر محاذ پر جھوٹ اور الزام تراشی کر رہے ہیں۔ نمبر 4، ہم ان تمام شرپسندوں کو خبردار کرتے ہیں کہ اگر آپ یہ سمجھتے ہیں کہ ہمیں خوفزدہ کر کے ہمارے اصولی موقف سے ہٹایا جا سکتا ہے، تو آپ شدید غلط فہمی میں مبتلا ہیں۔ ہم 1 انچ بھی قومی مفادات سے پیچھے نہیں ہٹیں گے، چاہے ہمیں کتنی ہی قربانیاں کیوں نہ دینی پڑے۔ نمبر 5، علامہ محمد آصف حسینی قوم کے لیے ایک امید ہے۔ وہ مخلص، بے لوث اور غیرت مند قیادت ہے۔ ان پر حملہ دراصل پوری قوم کی آواز پر حملہ ہے۔ ہم کسی کو اجازت نہیں دیں گے کہ وہ ان کی جان یا ساکھ کو نقصان پہنچانے کی کوشش کرے۔ نمبر 6، یہ افسوسناک حقیقت ہے کہ ہمارے معاشرے میں مخلص افراد کو ہمیشہ نشانہ بنایا جاتا ہے تاکہ قوم شعور حاصل نہ کر سکے اور مافیا کی حکمرانی قائم رہے۔ لیکن ہم اعلان کرتے ہیں کہ ہم ان تمام رکاوٹوں کو عبور کریں گے۔ آخر میں میں قومی مرکز تمام باضمیر افراد، نوجوانوں، علماء اور عوام سے اپیل کرتا ہوں کہ اس نازک موقع پر اتحاد و یکجہتی کا مظاہرہ کریں۔ وقت آ گیا ہے کہ ہم حق و صداقت کی صف میں کھڑے ہو جائیں۔ اور اپنی قوم کو ان سازشوں سے نجات دلائے۔ والسلام، مہربانی۔ اچھا، یہ حملے کی نوعیت کیا تھی؟ کس چیز سے حملہ کیا گیا؟ وہ تو خیر خیریت سے ہے نا؟ یہ کل رات انہوں نے آ کر حملہ کیا۔ پہلے تو ان کے پاس 9mm کی پسٹل تھی، تو انہوں نے کوشش کیا کہ میں 9mm کی پسٹل سے ہی فائر کر دوں علامہ صاحب پر۔ تو وہاں پہ جو دو بندے، ہمارے تین بندے موجود تھے، انہوں نے ان کو روکا، تو اس وجہ سے علامہ صاحب کی جان بچ گئی۔ اچھا، یہ بتائیے گا کہ یہ حملہ جو ہوا ہے، اس سے پہلے علامہ صاحب کو تھریٹ تھا یا، اس کے بعد یہ بھی بتائیے گا کہ اس سارے واقعے کے بعد آپ لوگوں نے قانونی کارروائی کے لیے درخواست دی ہے، FIR درج ہو چکی ہے یا نہیں، اس کے بارے ذرا بتا دیں۔ اس سے پہلے ہمیں ایسا تو کبھی محسوس نہیں ہوا تھا کہ جانی طور پر کسی طرح سے تھریٹ ہے، مگر جو سوشل میڈیا کے تھرو ہمیں تھریٹس آ رہے تھے، اس کے خلاف ہم لوگوں نے سائبر کرائم میں کوشش کی، مگر چونکہ ایک بدمزگی پیدا نہ ہو علاقے میں اور عوام میں، اس وجہ سے ہم لوگ اس سے گزر گئے اور ہم لوگوں نے کہا کہ شاید یہ تھرو کنورسیشن، ٹیبل ٹاک حل ہو سکے۔ مگر چونکہ کوئی ٹیبل ٹاک کے لیے راضی نہیں تھا، پے در پے سوشل میڈیا پہ ہی چل رہا تھا، تو یہ اس نوعیت کا پہلا واقعہ ہے۔ FIR کا بھی بتا دیں، قانونی کارروائی۔ FIR ہم لوگوں نے کل رات کروائی ہے۔ کل رات ہم لوگوں نے جو جو FIR میں ڈیٹیلز ہے، جس بندے نے اکسایا ہے، جس کا ہم لوگوں نے نام لیا، وہ بھی نامزد ہے۔ اور یہ بندہ تو چونکہ حملے میں ناکام ہو چکا تھا، تو اس کے لیے بھی ہم لوگوں نے اس کے خلاف بھی FIR کروایا اور بندے کو بھی نامزد کروایا کل رات کا۔ ٹھیک۔ تشکر از حضور تمام سوشل میدیا، دوستا ازی که وقت بدر کدین. امروز آمدین در قومی مرکز، تمام دوستای قومی مرکز، مشاورتی کونسل و شمول تمام ممبرا قومایی که اینجا حضور داره، در خدمت شما. دوستا، همو رقمی که مفهمین، در گذشته 20 سال تمام مشکلات هزاره تاون که مردم، خیلی کسایی که در هر جا وابستگی داشتن، این مالک سیاه و سفید بودن. بعد از مدت زمان بسیار طولانی، قومی مرکز به محوریت علامه صاحب محمد آصف حسینی، همو رقم یک شخصیت پاک شی تمام قوم، همو رقم دوستا و ممبرا آشنایه. شما دیدین که قومی مرکز بنیادگذاری شد برای خدمتگذاری بخش قوم. صدها مسائل قوم بدون از اینکه از محوطه خود از ما بشونه، همینجا حل شد و صدها مسائل دیگه در شروع حل شده. همو رقم که مفهمین، ای آدم سینه چاک برای خدمتگذاری، شو و روز نموگه. چند شو پیشترم شما ویدیوهایش دیدین که یه شانه به شانه، بازو به بازو، قد قوم، قد مظلوم قوم، قد بیچاره قوم در کوچه و گلیای هزاره تاون میگشتن. دوستای محترم، همو رقمی که مفهمین، ای شک نیه که خیلی مافیگری در هزاره تاون شده او ادامه هم داره، دره موشه. اراده قومی مرکز ده ای چیزا میده نموشه، به شدت به خدمتگذاری خو ادامه میده، مخلصانه، صادقانه و شجاعانه. مو به عنوان مشاورتی کونسل یا ممبرای قومی مرکز، حادثه دو شو پیش که پیش آمده به شدت مذمت نمونی و محکوم مونی. استیج قومی مرکز یکی از پاکترین استیجا بوده. شما خودتون در جریان مین که خیلی جلسهایی که برگزار شد، نسبت به هیچ شخصیتی توهین نشد. قومی مرکز فقط اراده شیه که از دیروز کده امروز بهتر باشه و از یک سال پیش قوم کده سال بعدی قوم بالاتر و بهتر باشه، یک لیولی بسیار کامیاب و موفق داشته شه. تشکر از حضور کلگی، مه طولانی نمونم. خیلی ممنون. اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. قومای گل، شما را بسیار خوب معلومه که گذشته شب بله علامه محمد آصف حسینی یک قاتلانه حمله شده که او د نام عباس نجار، دیگه اینا علاقار تقی اسدی است. دیگه مو نمیخوایی که د منه هزاره تاون ایتر واقعات شونه. مو میخوایی قومی مرکز بیانیه شی امیه اور سوچ فکر قومی مرکز ای استه که قوم را مو یکجایی کنی، قوم را ترقی بدی، از لحاظ تعلیم، از لحاظ شعور، از لحاظ آگاهی. دیگه بس ایتر کارا که مشه، دیگه بسیار افسوس بله شی، دیگه یگو گپ دیگه اضافی نمومنه. علامه محمد آصف حسینی مکمل وقت خو برای امزی قوم وقف کده اور صبح شاو نموگه که چاشته، نموگه که شاو استه، نموگه که صبح استه، او برای امزی قوم ډبل ډبل کده رهی استه اور کار کده رهیه که ای قوم را از ای بحران، از ای بداتفاقی، از ای مایوسی، از ای پسماندگی بدر کنه اور پیش ببره. دیگه باز د قول ایتر آدما بال مشه که د اردو یک مثال مگه، نہ جان نہ پہچان، میں تیرا مہمان۔ بھئی، تو چی اختلاف داره؟ باز یک شعر اردو استه د باره امزی مگه، کوئی دلیل نہ تھی، کوئی جواز بھی نہ تھا، عجیب لوگ ہیں بس اختلاف کرتے ہیں۔ مو خو حیران استه دزی گپا که تو امی اختلاف تو برای چیه؟ اگر اختلاف شمو برای اصلاح باشه، خو موسټ ویلکم، مو همیشه شمو را اپریشیټ مونی. اگر اختلاف شمو تعلق د بدنیتی دره، د حسد دره، دیگه علاج ازی د پیش کس هم بس نیه. دیگه باید امونا که استه اصلاح از خود خور خودون چی کنه. دیگه ای معاشره که استه رست موشه. انشاءالله، انشاءالله مو امی امید دره که یک امید قوم استه، علامه محمد آصف حسینی آخری امید قوم استه. مو بسیار کلان کلان امیدا را کد ازی وابسته دره که بای ایمی مرد مجاهد انشاءالله، انشاءالله امی قوم را امزی بحران بدر مونه. دیگه باز د قول بسیار گپای دیگه هم مایا. علامه محمد آصف حسینی یک بسیار کلان سوچ اور بسیار یک خوب فکر، روشن فکر دره اور بله امزو عمل کده رهیه. بسیاری مردم ای الزام را می‌زنه که نه، ملایو انتها پسند استه. مو آزره بودن خو ره هم خوش دره، آزره بودن خو ره هم عزت چی مونی اور مذهب را هم مو که استه د هیچ عنوان که استه مو از دست نمیدی. مو هر دو را د بسیار منظم طریقه، بسیار د بهادری که استه، هر دو را که استه مو گرفته اور انشاءالله امی ره پیش مبری. مو توهین د مذهب نمونی، مو توهین د قوم نمونی، مو اصلاح قوم را میخوایی، مو ترقی قوم را میخوایی. علامه محمد آصف که استه یگو مافیا نیه، یگو فنډینگ که استه از ایران یا از یگو جای دیگه، از یگو ملک دیگه که استه برای ازو فنډینگ نموشه که منی ازی قوم انتشار پیدا کو، بلکه اینمی قوم مو تمام مو باید قد علامه محمد آصف حسینی مکمل طور استاده شونی اور پشت‌پناهی ازی ره کنی تاکه خدمت قوم شونه. اینجی بسیار مردم ای چیز را نمیخوایا که اینمی قوم از منی امزی مصیبتا و بدبختیا بدر شونه. فقط اینمی قدر گپ استه که مو د بله امزی گپ امروز اول نه جمع شد، بس دویم نه جمع شد. ای بسیاری مردما را خاوای شی خراب کده، د مختلف پریشانیا مبتلا شده که اینا چقدر مردم که استه علامه محمد آصف حسینی را سپورټ مونه اور د منی جلسه ازنا مایا اور منی ازو جلسه که استه بسیار کلان کلان آدما آمده شرکت کده، بیوروکریټس بوده، منی ازو که استه ریټایرډ فوجی افسرا بوده، منی ازو ډاکټرا بوده، د منی ازو که استه بزنسمن بوده، منی ازو سپورټسمنا بوده، خوارها مادرا د بسیار کثیر تعداد که استه اینا شرکت کده اور بسیار یک منظم اور بسیار یک د خوبصورت طریقه امو جمع شد پیش رفته اور د منی ازو جمع شد یک آدم را، یگو پارټی را، یگو سیاسی آدم را مو نه ټارګټ کده، نه د خلاف ازو یگو گپ زده اور فقط مو ترقی امزی قوم را خواسته اور انشاءالله امی ترقی نصیب قوم موشه که خلوص باشه، ایمانداری باشه اور سچائی باشه اور بهادری باشه. دیگه اینمی گپا د خدمت شم. اور صبح شاو نه، دیگه صبح شاو که استه منتلی کانفرنس موشه، لهذا از تمام قوم گزارش موشه که دزی منتلی کانفرنس که استه بھرپور شرکت کنید. مهربانی، جور باشید.